توں پاݨی دا۔ کیا کریندے پئے؟ سر، اے نلکا ہے، تقریباً ٹریجھا چوتھا ݙینہہ ہے، مغز مار مار ٹھا ٹھا تھک پیوں۔ ٹھاندا نہیں، ݙاڈھا مغز مارے سے۔ اچھا، اے کݙاں دا نلکا ہے؟ اے پرویز مشرف دی حکومت دا نلکا تے ݙتا ہے۔ ول کونی ملے ساکوں نلکا؟ بس یکی نلکا اساں کوں کونی ملیا، یکی حالت کرنا پئے، ٹریجھا چوتھا ݙینہہ خراب لڳا پئے۔ پنج چھ ڄݨے ٹریجھا چوتھا ݙینہہ ڳوٹھ مغز مرے، مشرف دے دور دا نلکا یکی۔ سندھ حکومت کو به نلکا اساں کوں کونی ݙتا، مال اساں صفا ٹرے مردا پئے۔ تمام گھݨی تکلیف ہے اساں کوں پاݨی دی، تمام گھݨی۔ ڳوٹھ کیڑھا ہے ذرا سائیں؟ ڳوٹھ سائیں چاکر کوٹ ہے اساں۔ چاکر کوٹ۔ جی سائیں۔ اچھا، معنیٰ ساکوں نلکا کو بھی کونی ݙتا؟ نہ، سندھ حکومت کو به اساں نال تعاون کونی کریندی پئی، سندھ حکومت کو به اساں نال تعاون کونی کریندی پئی۔ تکلیف ہے سائیں پاݨی دی ݙاڈھی اساں کوں۔ بھائی، چیئرمین، وائس چیئرمین یا کیا، اے بھی کجھ بھی کونی؟ نہ سائیں نہ، کجھ بھی نہ۔ چیئرمین تے سلام دعا ای سائیں کونی کریندے، اساں کوں سنڄاݨدے ای کونی، ووٹ گھدی ویندن تے سلام دعا ای کونی کریندے سائیں۔ ہاں جی۔ صفا ڳوٹھ آندے ای کونی تے کیڑھی عوام ہے، کیا ہے، کیا چکر ہے، کیڑھی حالت ہے عوام نال، کو بھی مسئلہ اساں حل نہیں کریندے، کو بھی مسئلہ نہیں۔ پر نلکے کوں بنا ٹھاندا ہی ٹھاندا ہی نہیں سائیں، چوتھا پنجواں ݙینہہ ہے، ݙیکھو سائیں، تساں آپ ݙیکھدے پیو۔ مغز مار مار تھک پیوں، چھ ست ڄݨے۔ نہیں، ٹھاندا ہی نہیں۔ صحیح، بالکل۔ پاݨی لا نا، بھر جائے گا۔ پلٹی۔ مر ڳئے سے، لوڑ لوڑ مر ڳئے سے، کجھ نہیں تھیندا، کک۔ بھائی، چلو، تو کیا نہیں کرنا۔